ምድንጓይ ክራማት ለብዘበን ንብዙሓት ሓርሶት ዘሸቐለ ኩነቲ ነይሩ። ይኹን እምበር ናይ ለብዘበን ክራማት ድሒሩ ከም ዝጀመረን እኹል ማይ ከም ዘሎን ክኢላታት ብማዕከን ዜናታት ሃገርና ምስተሓበረ ሓረስቶት ተስፎም ክብርኽ ክኢል እዩ። ኩነታት ዝናብ ኩሉ ግዜ ካብ ቁፅፅርና ወፃኢ እዩ። ሓደ እዋን ኣብ ግዚኡ ሓደ እዋን ኣብ ዘይግዚኡ ዝናብ ክሃርም ይኽእል እዩ። እቲ እንኮ ኣማራጺ ኣብ ቁፅፅርካ ዘሎ ነገር ናብ ረብሓኻን ምውዓል እዩ። ምዕቃብ ሓመድን ማይን ምክያድ ማለት ትሕዝቶ ሓመድካ ካብ ግራትካ ከይከይድ ጥራይ ዘይኮነ ነታ ጥብ ዝበለት ማይ ኣብ ግራትካ ክትዓርፍ ይገብር። በዚ ኸኣ እተታውነትካ ክዓቢ ይኽእል። እዚ ኣብ ግራት ዝግበር ክኸውን ከሎ ንስራሕ ከትርታት ዛላታት ራህያታት ድማ ንትሕተ ማያዊ ብምህብታም ኣብ ግዜ ሓጋይ ልምዓታዊ ንጥፈታት ከተካይድ ይኽእለካ። እዚ ንዕዘባ ዘለና ዘራእቲ ኣብ ንዕዘባ ለጓዓን ሰባ ዝርከብ ዓድታት እዩ። ኣብዛ ንዕዘባ ኣብ ብዙሓት ዓድታት እንቀሳቒስና ዘራእቲ ኣብ ጽቡቕ ኩነታት እዩ ጸኒሕና። ከምዚ ንዕዘባ ዘለና ኩሉ ግራት ብቐጠልያ ተሸፊኑ ኣብ ጽቡቕ ኩነታት ይርከብ። ይኹን እምበር ሓረስቶት ንዕዘባ ለጓዓን ሰባ ኣብ ዝሓለፈ ናይ ሓጋይ እዋናት ኣብ ጽዑቕ ስራሕ ናይ ምዕቃብ ሓመድን ማይን ምህናፅ ዲጋ ተዋፊሮም እዮም ጸኒሖም። ከም ውፅኢት ስርሖም ድማ ኣብ ግራቶም ዝሰርሕዎ ስራሕ ፍረ ክረክብ ከሎ ዝሃነፅዋ ዲጋ ድማ ማይ ክሕዝ ክኢሉ። እዚ ኣብነታዊ ስርሖም ድማ ንኻልኦት ኣብነት ክኸውን ስለ ዝኽእል ኣብ መደፍረ ጻዕሪ ከነቕርቦ መሪፅና። ፈለማ ንኣመሓዳሪ ንዕዘባ ለጓዓን ሰባ ኣቶ ብርሃም ሓጎስ ቅድሚ ክራማት ንዝነበረ ምድላዋት ማሕረስ ከመይ ከም ዝነበረ መብርህ ክህበና ተወኪስና ነርና። ነዚ ክረምቲ ምእታው ንሕና ኣብዚ ንዕዘባ እዚ ዘተኣታተናዮ ከም መደብ ዝሓዝናዮ መደብ ነይሩና። ሓደ እንታይ ቅድሚ ክራማት ምምፅኡ ነፍሲ ወከፍ ሓረስታይ ግራቱ ህዛሊ ክድኳዕ ከም መምርሒ ናይቲ ንዕዘባ መምርሒ ኣቐዲምና ዝወሰድናዮ ስጉምቲ እዚ መምርሒ እዚ ድማ ማሕደርቲ ከባቢ ዝፈልጥዎ ህዝቢ ዝፈልጦ ብኣኼባ ደረጃ እውን ተገልጸሉ። እዚ ከይገበረ ኣብ መጨረሻ ንሕና ስጉምትታት ክንወስድ ኢና። ግራቱ ዘይዛሊ እንተደኣ ኮይኑ ኣይሓርስን እስካዕ ከምዚ መምርሒ ሂብናዮ። እዚ መምርሒ እዚ ህዝቡን ሎሚ ነናቱ መሬት ስለዝኾነ ስለዝፈልጥ ብመለሳ መሬቱን ዝኽለስ ስለዘይኮነ ሕጂ እስካዕ ዘሎ እታ መሬት ክጥቀመላ ምዃኑ መረዳእታ ጽቡቕ መረዳእታ ስለ ዘለዎ ነቲ መሬትካ ከመይ ጌርካ ክትሕዞ ትኽእል ከመይ ጌርካ ክጠቅሕ ከም ዘለዎ ናይ ምግባር እቲ ህዝቡን ተበግሶታት ወሲዱ ማለት እዩ። ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ክዛሊ ከትሪ ክገብር ኣቐዲሙ እዚ ስራሕቲ ተሰሪሑ ማለት እዩ። እዚ ስራሕቲ ምስ ተሰርሐ ኣብ ወርሒ 5 ጉንበት ማለት እዩ ዝናቡን ጀሚሩ ኣብ እዋኑን ግዚኡን ድማ ልክዕ ኣብቲ ግዜ ተስል ልዕሊ 62.1 ሚሊሜትር ኣብ መጀመርታ ጽቡቕ ዝናብ ከምዚ ምስ ተረኽበ ቀጢፉ ሰብ ኣብ ሓሪሱ ደኪዑ ዛልዩ ስለ ዝጸንሐ ኣብ ምዝራእ እዩ። ኣብ ምዝራእ ስለ ዝኣተወ እዚ ንሪኦ ዘለና ውፅኢት ድማ ነቲ ቀዲሙ ክግበር ጸንሐ ምድላዋት ዘርእን ዘንጸባርቕን ኢልና ኢና ንግምቶ ማለት እዩ። ናይ ለብዘበን ክረምቲ ኣብ 2020 ኩነታት ንምግላጥ እንተደኣ ኮይኑ ከምዚ ክትርእይዎ ዝጸናሕኩም ዳጋ ሎሚ ዓመት ጽቡቕ ዝናብ እዩ ዝረአ ዘሎ። ብዓብዪ ድማ ኣብ ንዕዘባ ለጓዓን ሰባ ዝናብ ኣብ ወርሒ ጉንበት ይጀሚሩ። ሕጂ ኣብ ለጓዓን ሰባ ኣብ ወርሒ ጉንበት ዝዝራእ ዘራእቲ ዓይነት ብፍላይ ከምዚ ዝረኣናዮም ዕፉን፣ ዳጉሻ፣ ጣፍ ካልኦን ዝኣመሰሉ ኣብ ወርሒ ጉንበት ተዘሪኡ ጽቡቕ ዝናብ ስለ ዝነበረኻ ምስ ናይ ሕጂ ተደሚሩ ኣብ ጽቡቕ ኩነታት ይርከብ ማለት እዩ። ነዚ ክንገልጽ እንድሕር ኮይና ግን መጀመርያ ኩነታት መሬት ክንፈልጥ ክንክእል ኣለና። ናይ ሕርሻ መሬት ማለት እዩ። ብሓፈሻ ህዝቢ ለጓዓን ሰባ ኣብዚ ናይ 2020 ዝገብሮ ማእቶታዊ ስራሓ ኣዝዩ ዝነኣድ እዩ። ምክንያቱ ብዞባ ደረጃ ዝመፀ መምርሒ ብኣማሕዳር ንዕዘባ ተወዲቡ ቀሊል ዘይኮነ ስራሕ እዩ ተሰሪሑ ኣብ ኩለን ዓድታት ማለት እዩ። ልዕሊ 400,000 ዝኸውን ስራሓት ናይ ጉልበት ስራሕ ኣብ ከትሪ ኣብ ቅናታዊ ዛላ ኣብ ምዕቃብ ሓመድ ማይ ናይ ሕርሻ ቦታ ብዙሕ ስራሕ ተሰሪሑ ማለት እዩ። እግረ መንገዱ ኣብዚ ናይ ኮሮና ጠጠው ኢሉ ዝነበረሲ ሓረስታይሲ
شلل يلوسي سقابلن نفس وكف جرات كابنا قدم حجي زنبره زلع على سرحه تساريحي ويبل زمان مالتي مغناتو اتي ساعات سرحسي كله داركب جراتو ام دلدال ام دكع دقع بهلاوي حجي دبزح زغراوتو خري غلها ترغتو تدكعي مالتي اجر منغدون كابت منغست زمصه زمناو دقع بمغفار عبد حاشي كنتات الله مالتي حرصت لوغو عن سبا قوبو معقاب حميدن ماين سلزكادو نتي اب قنبت زهرم ماي اب قراتهم سلزعرفو اتي زهرم ماي مولو بمولو اب قراتهم كعرف سلزقاله نتي بسنة زنبرة نقصي كسقرو كيلوم بتوسعي سقم ستماي نفسو من طريتهم سلزنبرة نزس سقم نفتح صعرتات هكايدوم كوناتات ماي ينترينا بزنو زوازو مستك امامت استراتيجكاوي امامت انتلات اميكاي تحتوي بايتا اللوين كابوزحن اي تزاربوا لنها عبز حلف عمتاتو قرب صقمات ماي ستمايات بتعمي اشغاري ينيرو نازل مفتحون مستودس بنتات متبع ناتنا هليو تهزبون زياده نازل خناتات زبن بنقام توقساتات ناي موسات حيال ناي توقسا موسات ناي تهزبون حدا جدًا تران ميروي أبز جزء زهري أولنا تنازين نازين صقماتن شجراتن زنبرة تبوكساتن هاتن بموساد متعبر أكل منقصون بمحواس درجة جلجلة نتي صقماتن أي ماي مفتح أبز عارفات الله ملو تفتح لنا على الزراود عين خلنينا جن بمتقلو كافتي ما يشدش تشوع 10 كيلومتر كخيادة صالحة أبقى لأن من محضرات عدتات دحان زغانا فتح تغييرنا إنا المزارب مالتي حزب دك شحي كمون حزب عدانس زلوم صقم ماي نمفتاح تبوغسو بموساد طرعنهم ننؤزبا بمحبار نؤزبا دما مزملكوتم اكل بمخان اتسراح اب 2019 كم زجمر تغييرهم ديغا دناري اب ورحي حدا درجه كمصنعت جمينا اتبوتا اب كال بوتا تحت بايتاو ماي نمفتان تبايلا اب كالي اتمرج انيلا بعفشا غن هايت حزب زنبرلو خا مسمع الانجنير مانيل كوينا مالتي اب دناري اب حدا بوتا وسينا مالتي زي هجي اب ورح سلسته يتوسينو اتمسرح هجي كا ورح خلته جميروت ناي مصراغن ناي ماتوتاو نطفتات ناي تهزب خا اول حربعه خا على اساس شوعه خا وقعوا تجميرو مالتي مسرت مالتي اجتي سايت سلسته بوتا نيرن كال بوتا نيرنا ناي دواد بحال دواد تقدمت يا ناي دناري تباهلو نت حزب زياده نت حصا نبعلو قربات ناي حصا سد نبره ناي دناري خا تمرصيت كوينا مالتي تابوتا عامرجنا خا تسرح ابا خم تسرح كوينا مالتي يقا دقش حي كم جمره خجمر كلن تدارينا بحزب دقش حياه تجمره ما يصمي أصي أشجرني نرو زحلف عمت تسكيمن كمزا مهامس وبصدقها كمان ليت رخبولو بوتاينير لحرقنت حزبي توديمو نحنا بعقمنا قصقص بمقبار انتي كنقبر لنا اننا حسيبنا مالتي بازي دحر نفسه وقف زلو ودركش حي عقمه بركيتو خوتي وغنزب بقلبات تخلص زقبركا كله وملاتنا زترالنا سلازخونا انتي حجزنا منقسي لما يمتبقسم كجمر كلها بحزبيات جميرة حرينا من جمرنا بقلباتن بجنزبن كله تعدي سبأي سبيتو قلعة كلها تا ديجا يتوافروا مالتي بزي مسكونات مستم مسانا زملكتو ناي منيستر حرشة كالانكا نحنا من ردا قرنا مالتي من سون مسرائيوه درجة بتصبق انت اشمين تقبله ما تربيتي كيرو مسرائيوه امينو زهز بزك حجزا لو تباهلها نسرح كسرح خمر لو تغير مالتي كتري يا خلي خنا دقش عايز قليل لا بركوتي جبران تهزبي نفسه وقف قلعه نفسه وقف سبيتي كله ابتا ديغايد وعد مالتي كم زي بمغوار مسناي منغستي حدا زرخبو ناي بحق يو عب اجامي ابركيتو بو منغدها خمسه حاجه رينا دلنا عب فتح خاغير الله مالتي بعبيم اتدصم زنبر حزبي ناي ماي زسته ملو بملو تسفار خيبو مالتي بدحريو خبز قطينخا ناي انسسا ناي تريت مسته اجين سبسال سايكا ابتناي حرشا دلن معبوتا الو ديالنينا نحن حسب زغبانا اب تحتي دلن معبوتا لو
ህዝቢ ብሰንኪ ሕፅረት ማይ ክሳብ 7 ኪሎ ሜትር ተጓዒዙ ማይ የምፅእ ስለ ዝነበረ ካብዚ ፀገም ንምውፃእ ነበርቲ ደቂ ሸሓይ ካብ ዝዓበየ ክሳብ ዝነኣሰ ብጉልበቱ ብገንዘቡ ከምኡውን መንግስቲ ብክኢላታት ብምውፋርን ቀረብ ሲሚንቶ ብምቕራብ ነዚ ስራሕ ንክዕወት ልዑል ፃዕሪ ተኻይዱ 2019 ደቂ ሸሓይ ጥራሕ ዘይኮነስ ብምሉእ ዝኸባቢ ማይ ፅምእ ኣጋጢምና ማይ ፅምእ ስለ ዘጋጠመና ኣብ ከባቢና ዝነበረት ከዓ ሶሶዋ ትበሃል ደብሪ ናይ ደብሪ ዲጋ ናብኡ ኸይዱ እዩ እዚ ህዝቢ ከባቢና ኩሉ ናብኡ ይሰቲ ነይሩ ኣብዚ ዓዲ ሓምስ ነይራዊ ንእሽተይ ርባ ኣብኡ ክንሰቲ ጀሚርና እዘን ሕማቓ ዝኾና ድለኣኽ ዘይብልና ማለት እዩ ብዙሕ ልኡኽ ዘይብሉ ሰብ ኣብዚኣ ውሕስ ዘይኮነ እውን እቲ ማይ ከፋት እዩ መገለል ኣእትዎሞ እቲ መገለል ኩሉ እንዳ ተመላለሰ እቲ ማይ ዝመልእ ውሕስ ኣይኮነን ጭንቀት ግን ኮይኑ አሁን በዛ አጋጣሚ ንዓዲ ሓንስ ከይጠቀስኩም ክሓልፍ አይደለኒ ምክንያቱ ናብኡ ከዓ ቁርባ ዋርሕ ሰቲና እሳውን ክድብድዋ ጀሚሮም ማለት ድሕሪኡ ህጅና ብሰሰዋ ድብለካ ብልቁርባ ኸይድ እዚ ሰሰዋ እዚ ብለይቲ ሰዓት 4 ሰዓት 3 ብፍላይ ጥሪት ዘለዎ ሰብ ሰዓት 3 ሰዓት 4 أدقي 3 أدقي حيسكا ناو تخيد أو خيدكا خاو مليئكا تمزق بفولي ندك شحي ملكات جين دك شحي رحقي زيهم قاعد حاني دك شحي جين رحقي ناي ساعات نفرق عنكم خذوا ناي ساعات نفرق عنكم موضوع الزي رحقي صنكري نير أي دقم يدولوت جزيتي بفلاي نزل أخ زي بلو زل أخ زلو وسقا قويو مسألو نجي إذا تصبب زيها حالفة الديجان هيدا كش حاجة أتو تقينه نحنا بمتحضر من قستن محضر زبانا كنو كل حرشة تمالا كلتشحن 10 عتنجل زي أديجا زي تحسيبة كسرح جميرة أو دلو ماي تعمد حقوس ماي بهرت أنا إحنا داك الشحي حجب ماي حليف لنا دقيم سمك نرئي أنا دبل حسابي بالله أبال منستر حرشا إنجينير مسجون عند هيمانات نزي ديجا بقرب استقاعته كإلى يوم نسون تحسوا زاديجا بقمز السبي جلز تاتا ديجا تحز عقن 250 شح متر كيبي تحز هذا الله مالتي ناتا تفاسس كا ويد ما كاتشمنت اريا بهالكا 375 هكتاري مالتي ويد ما 375 كيلومتر سكير مالتي أجيب حفشة قلنا نايتا ديجا بعسرة نتبحمشتي أتبقيشة نوحات كا خاب بايتا 4 متر كاب جراوند ليفل كا 10 متر عمالتي زي هجي نايتي بحفشة نتي تحتي دولو 15 هكتار زخون بوتا حرشان ملمع بقدم نتكن قد أنتجن أبتوانتن هيدا كشحي قرب نايت ماي بوتا سلازنا بره نت حزب نت خاب ماي نموصا مالتي يا قند تبقيشة ناي تريتني ناي حزبني صمنيرو أبكل تشين 18 ماتي أزي فتاني نيرو ماتي ناي كشحي نوعون مغلاس نوعون محواي تبع حلاقة أب كتشين 19 كم تسرحت خوينا مالتي لذي الحزبي كسبت أو دخانة جورا مالسي وسيدو محدار نوزواون قبوء زخانة مكتتال جيرو تاديجا بأمن سمينتن كسرحت خائلة مالتي وحج كيمت من قد وحج سرا كم زبال حرصت نوزوالو قوان سبا أبز حلفنا حاجاي وقتي أبناك حمدن ماين وسرح كسر حسل الزصنحو أبزوان زي زراتي أبز حش وان كم زلوينا تعذبنا بزعبا حاجاي زي حاجينا صبوق حاجاي نيري صبوق أستمهرو هيبومنا معقاب حمدن ماين مريتون صبوق تواريدو ملسا مريت نحنتن حوارون سلزولنا صبوق سريح ويس هزبي كل شعنا تيتبلو صبوق يو وصبوق تخايدو إذن دا تخايدو كلها من محدار نوزو بالو قوعن سبا مدابرياز بهالي بمناون مزخراماتنا يلب زبن صبوق صريح لناي صبوق تماساقنا زرعتنا ونحج مزيزلو هرمتي أزي صبوق يدلو بكل وغاناتنا
ተአላሊና بصرجي أخون بخلو زي قدا ودي أزي معبالة وسيد الله قال أنت خوينو أنت مهنا بلو أباجقون مسؤول مزي ممرحي ذهبكمنا منقصنا صبوق كرامات لقيسلنا الله عفون ما شاء الله داوشا تزري الله إذا صبوق وصيت الله أبسجن أمم عق بس حلو ما شاء الله عفون أبسجن بس حلو أب مجحمون بس حي صبوق أخذون نقاتي ملنا نيري سلزي التحمد ماين زعقبنا وين صبوق وصيت رحمنا لنا جناون نزوت إذا سلدرينا بعلنا تراي تفالافيسنا كنوس خلنا ማይ ብዛሓት ፀረ ኣጋላልፃ ሂወት እዩ ንጥሪት ኮነ ንሰብ ከምኡውን ንልምዓት ወሳኒ ግደ ኣለዎም እዚ ኣብ ለጓዓን ሰባ ኣብ ደቂ ሻሂን ዓዲ ሃነስን ዝተሰርሐ ዲጋታት ኣብ ነበርቲ እቲ ከባቢ ክህልዎ ዝኽእል ረብሓ ርዱእ እዩ ምህናፅ እዘን ዲጋታት ኣብቲ ከባቢ ዝርከባ ዓድታት ልዑል ቅዱስ ቅን እውን ክፈጥራ ከም ዝኽእላ እዩ ዝገልጽ ኣመሓዳሪ ንእዞባ ለጓዓን ሰባ ኣቶ ብርሃም ሓጎስ እዚ ቅዱስ ቅን እዚ ዝፈጠሮ ካልኦት ምምሕዳራትናስ ከመይ ገይረን ሕጂ ክባጋገሳ ደልያ ኣለዋ መጽናዓት ገበረና ንሕዳውን ክንብገሲና ዝብል 3-4 ምምሕዳራት ድሮ ተወጋጊሰን ድሮ ካብቲ ተወጋገሰኦን ገዛርሱ ንሕና ናይ ሰርቬይ ስርዓት ሰርሕና ኣለና ገሊአን ኣብ ሰርቬይ ተወዲኡ ኣብ ፕላን ኣትን ድሮ እቲ ፕላን ኣብ መስርሕ ኣሎ ተወዲኡ ክወሃበን ድሮ ነዚውን እቲ ህዝቢ ተወጋጊዙስ ኣብ ኮሚቴታት ኣቆይምካ ከመይ ጌርካ ወዲብካ ምስ ናይ ደገ ተኣሳሲርካ ሓገዛት ረኺቡ እቲ ህዝቢ ከምዚ ዓይነት ምጥራናፋት ቀልጥፉና ዝብል ዘረባውን ጀሚሩና ኣሎ ማለት ስለዚ ናይ ሰለስተ ናይ ዓድን ኣምንኩም መጽናዕቲ ተገይሩሎ ናይ ጽላለይ መጽናዕቲ ሰርዌይ ተወዲኡ ፕላን ተወዲኡ ኣብ ኢዶም ተዋሂቡሎ ሰለስተ ዓዲ እዚ ዓዲ ወርሕሰብ ደቂ ጋሽን መቐርካ ዘጠቓለለ እዚኦም ሰለስተ ድማ ቦታ ተጸኒዕሎም ሰርዌይ ተገይሩ ኣብ ፕላን ኣላ ከምዝታት ክብገሱን ዝተበግሶታት ኣሎ ራብዓይቲ እውን ሕጂ ደቂ ሰርኡ ተወደአት ኣብ ስራሕ ክተኣቱ ድሮብ ጨረታን ገለን በፅሕና ኣለና እዚ ሕጂ እዚ ንኡዞባ እዚ ከምዚ ዓይነት ምትእትታው ከምዚ ዓይነት ባይታ ምፍጣሩ ሓያልነት ምምሕዳሩን ሓገዝ ሞራል ናይ ብሓቂ ዘተባብዕ ከስርሕ ዝኽእል ባይታ ተፈጢሩ ከም ዘለና ንሕና ክንግሞ ንኽእል ስለዚ ተሳታፍነት ናይ ህዝቢ ናይ ብሓቂ እዚ ንኡዞባ እዚ ኣብ ከምዚ ዓይነት ኣብ ማይ ኣብ ካልእ ከምኡውን ናይ ምለዛናይ እንተወሲድና እስከ ሕጂ ብጉልበቶም ቸክዳም ሰርሕለው ዒልኦም ሰሪሖም ቸክዳም ሰሪሖም ማዮም ንምዕቃብ ብገንዘቦም ብጉልበቶም እስከ ሕጂ ሰርሕለው ማለት እዩ እዚ ሕጂ ዘተባብዕ ተበግሶ ናይቲ ህዝቢ ንጥፈት ናይቲ ህዝቢ ከምዚ ዓይነት ስራሓት ገንዘብካ ዋፂኻ ጉልበትካ ዋፂኻ ከምዚ ዓይነት ተበግሶታት ክውሰድ ከሎ ብቐሊሉ ዝምዘን ኣይኮነን